استاد سر نام اللہ پاک گنا خدا بادشاہ پننگا نوانی مصوفاں کڑو باں سوال کرانی جھولی داراں اگہ رڑانی اللہ کمی ترا دست جویں شیانی گنجاں پورتے بینک رحمتانی بہرے نسی کا منا عزتانی منا ہے رسوالی چیاریں شفانی میں گاد والی توے واہرانی دوہمی تک پیڑ گلو نستنا لوٹگانی نانا رے بندہ پر لوٹا نزانی پر رحمہ گزشتو بنا بے لوٹا دکھتی مہربانی لکہ بشاہری بشتو داتگانی شکر گزار اللہ تیگ رحمتانی ذلیں کتابیں مجوشے پڑھانی دریا دیر سرے چول دا لڑگمانی بڑب سمبر اللہ ربوریاں جوڑانی جنا سامنی گرند گیروہ نیشوانی چولا روح چولی میں رلی ڈوبرانی کڑ منا فرماش دلا یاد بسنگ تانی مردوز باہو سنگت باز دلانی مر گیشتر گشگے غلام کلوانی حجیت رکھام کا شعر جنگی پا وڈو نامی میں تاریخ دلا چسدہ سوریانی نام کشت گئے موت پر لیڈرانی رباب سنتا ہمر کے مڑ غیر تانی نور حیائی بنو بنگیانی حبر پال تگیں ہر حال تانی پزنڈان نلچہ رک آسنانی نیافاں حلباں سنگ ڈبرانی زنگان وزیر تھا تنگوانی نما نئے بھٹا پتھڑب کو پنگرانی نما عام سادار شیر جھنگرانی نجا جہاز بندہ سوار موٹرانی نپانا متقے گو مادنانی بند بستگیں فکر دانانی میں نہیں گئے بھی مثال مثال شاہرانی ٹرہی کے درک فی موت پر نام گرامی دے نبی سور ہیں میر ہزار سکھ کہانی لیڈر میں مری ہے صاحبی تھا نامی سر تخیر بشک نوابا بزرگ حکمتانی بچ مہر اللہ میں سردار سیلانی ہدہ بلندن نواب زادگانی ہیرا و موتی کڑو جوہرانی دومی شیر ہم جرنیل مزار میلمانی تھرڈانا داتاں جواب دشمنانی چوک شیر علی حیدر نارہانی سگر برہتا منکر کافرانی ترسا ڈھرتا مڑ حجتانی پنجاب سندھی موسیقی لڑنی کتی جیو جی کار پشیر ہم نامی ملکا کے داتی بھتی زندگانی سرے پیر ہے گر گپتی جوانی بھرتائی صوب جھنڈی دانی کبرا دگونی کہ شیز گورا جیبا کشی تنزین اللہ ترتا ترا لولی حلالا ماخت پتانی سری بند بسکار بھاو گوانزگانی بچہ نکٹا فدا گوارنانی سائی مردن نامہ مزیر جیانی سومی میر ہزارہ ستون سیاستانی بلوچ قوم ہیرو مہچار دہانی برف بجلی لینٹ تارے شفانی رخے دگ رہ بر میں ناسو ہوانی رخا ناز کے چھم نور دیدگانی چھم ماشا ودی چین نسل جوانی یہ بدن کور باقی یہ چین زانی تڑا گمبرے درشک سبزیں برانی سادہ کرے ساٹھ تھی نندگانی سر الکہ ہو سا میں گر میں دلانی دلے ہیلو ارگوات سادر برانی گلہ وقتاں شکالا بازکانی شہدو لوگ بزرگیں دورا برکتانی ہدو قصت مریض مردوانی دعا شے قبول لیں سوال بھی تھا آمی سوال بس آمیشی ہزار ارزیات خوبی و جوانی دھموت صرف سوچی وجود شاعرانی ہر چکڑ سا کم ندانی تی کارنام و تحریک بازا کہانی منجا ٹکرے بیاکتو ڈسگانی کتی سیاستہ کار سر سوریانی بھٹو اپوجا کتی وقتا کتی پوجزیانی یڈ سل حضور تکتی جنگا کوانی یڈ آئے تکتا کو سیلیانی تی کوہ تادڑی جو سر جو زگانی کیمپ ڈبلیں کشتگاں بردگانی مرچا گا وہاں گٹے رہانی ٹک چرتو گپتگاں دشمنانی ہدا پوڑ باں بور گنا لانوانی کہانو گانڈار کور نلانی مکمڑ گرو پدا سنڈوانی مامند منجر کو رسترانی لاکی چمالینو ڈھڈر مجانی تنبیلو ایدہ بریال بامی مزرون سالو پرسیلیانی کوریا کو ڈوگاں کو برکتانی گنا پوڑ لاکی تاری گرانی یکو بزگر سانگاں دیانی مشکاف بولاں کور کی چہانی خلات وڈ خزدار ڈہ میں گلانی گنا کو ہے بارہ ٹکان مرکزانی پھر دیر سرے ارد فرار کو سرانی سیٹی اللہ کا کمار جا بہانی دربین شیشہ شمال موزرانی وڈو سریت پل سورتانی سر سوریو سکھ سواد لشکرانی تھی ریش چلما ٹکیاں ریش ٹکیاں چلما گوش برانی سر سوریو سکھ سواد لشکرانی تسجی جدگاں گٹے گرانی نڑسور میلا رکھاڈ بائی فنانی ہما میل مچی منا دلا گیردانی تاڑی جہتی گرمے جھرانی پروان گتی ساہو سرانی نچورتا نجیتا شدر لنگانی نشب جزگو مانگانی تا داما جتگا دیات منزلانی ایران دفتان کیچ مکرانی عراق روس لندن بین الاقوامی کندھار و کابل ڈہ ماجرانی 30 سال گزارتے درا فرفتانی ملکاں پھر سوکتی دورہ دلانی جہازاں بربار کتی یلکانی 30 سال گزارتے درا فرفتانی تعلیم کوشش کتی سہولتانی تیاری بھتانے کتی گردگانی 1000 نوکر یارت پکوم نامی تقسیم تو سشیدات دل پجانی کسی نگوتی حقوق کزیانی نئے جوانو ڈھیلا نئے جو نہیں مردوے تھے کہ جو نہیں تھے نئے جوانو ڈھیلا نئے جانو جانی نے لیا و لالچ نے پیسہ ونی نے دروہ دھوکہ نے دو زبانی نام میں مری خدیا میں جانی مشی 1000 لوگ ہیں آباد بتائی 10 پتانی وڈو قابل قدران 23 صدقہ آنی تراجیبہ
ٹرڈیت اللہ یا پھلے جڑانی جدی مرکسو کیمپ ہن نندگانی مہمان کات کا دیرے دھیانی حیرہ تو کوشب میشو بزانی پلنگ لائف ٹیکو لائن کم بنانی داہی کات کا مری کبرہانی ہی لگو گشتو روگے جینی قیدی ریاکتو کشتگا کورٹانی بریکتگا کیس قاتلانی چکر اکتلاک ورشتی بوبتانی پر بورا تا نروٹا وڑ بیرگانی باقی بورا وانکنے بیرگا کس بورا واننگا بورا نروٹا وڑ میرگانی تیخر ملاقات ثواب ثواب دیدگانی ملاقات کات کا وزیر حاکمانی پلے فوج سرکار آپریشنانی پلے میں کو پارٹی لبریٹنانی میش گرک ابتار چوک مزار درشنانی یا بلیو بانگو سے ہمار لدانی کل مان واڑا نے میڑا پرفتنی کسی نوح کشتی پیگو برانی تھی سوچا سلام انصف دینی ترم بھاگو بیڑی بختہ ورانی پورے اکسگا سواب ہردو جانی کسی بیت دیدار نوری شیانی تواف بیت اللہ سواب مہروانی ایک کوڑی کسی سیگیس تو 6 سال زندگانی کوڑی کو لاڈا گزارتی توامی ایک کوڑی روشن گزار لے کوانی رگم لمب لوڈا گرند جڑانی دنیا نجکی کس داسترانی پدی ڈوک پھیرائنا آخر پدی ڈوک پھیرائنا مشکلانی بیمار چینسی بھی تھگا نافغانی دل وزتا ترخ وارسانی تیاری پوجا کتا ڈاکٹرانی ملتان شہرندنا سارجنانی شیدہ لڑتو بھی روانی کتا جند بیگو جنوک مردرانی شتو ملتانا پوجتا بیگانی بڑے اسپتالا علاج زگانی بچالو کتگا بشیر جرمنانی پوٹو ٹی وی کتگا دلانی ہوشتش کتگا عزبا رگانی دا موثا علاج نیستنا ڈاکٹرانی ذریعہ ٹہتا ہچو نیکو بدانی بہانا ٹہتی پکرنا نامی ارماتی دوستان کشت دلانی ارماتی دوستان کشت دلانی حدو کتگا گر میں شفانی منوت کتگا مہر میگڑانی قربان کتگا رزق مالو جانی گر ذرنا پہ بیتے ایکول قیمتانی ٹرک لوڈو کو داتا تنگوانی نبی واسے بندہ رب دمانی سرائزری جکت طاقتانی زور کڑکنو کیف بچ پتانی ڈھاڑا کٹا جھیاف پانی روح اکتوبال بیتا روانی بیگو رائدنی شیروانی دھندے زمینہ کپتا مجانی گرم ہیران رڑاکٹے گمیں پریشتگانی ارمان شوکا رگمو پشمانی فونا تو ہار سے بھی تھے جہنی سکہ پکان آگا مردستانی لاشرت مردہ پڑا واپسینی سکہ پکان آگا مردستانی نصیب رو شکو نصار بھپتانی چیف شاہ نواز خان وڈرہ سرانی میر محبت سرد میں لیڈر امامی پر جافن وی گورڑا ہر مہانی موری بھاگا لے ڈاٹ سنانی مہران ٹوٹیو کاربوٹرانی بلاک بھی تنگا روڈ رڑا ٹھارانی ہنگا سیلہ بگڑتا آپ موسمانی شتو ٹڈی تلا مودا مجھ بھی تھا جینی مردہ پور مقام زیارتانی جپاں ہمیر کا چوک مہزبینگانی یا عرفہ تحجیشتا حجوانی دیدار باڑے دلا گندگانی نیکھٹا گوھاویں ہروک آتورانی صفاں کو جکاں تعداد صدانی جماعت پڑھتے ہیں نماز برکتانی لوڈاں کو ٹوک پوچھ گئے مولمانی دعا لوٹتا گا سچے دلنی اللہ بھیجتا کنی سر رب کرستانی مراقبت ملاتی خدای سلامی حضور پاک دراہ ملا بھاں قرآنی فردوس مازر ملا جنتانی مہیب دا ہمیشہ پدی وارسانی نی گزا تب تک روشاں برسی گمانی ڈورا برافت برازا